باقی 14.5 مہینے رہندے۔ اے آہدے میکوں پتہ کونی۔ شودے دیہاتی بندے نا۔ سارا جھوٹ، میں قائد اعظم دی بھیݨ ڄمی۔ السلام علیکم، امید کریں تمام دوست خیر خیریت نال ہوسو۔ میری طرفوں تمام دوستاں کوں 14 اگست مبارک ہووے۔ اڄ دا ولاگ ٻہوں ہی مزے دا تھیوݨ والا ہے۔ میں آصف خان بلوچ تے تساں ݙیہدے پئے میرا یوٹیوب چینل اے بلوچ۔ تے ہݨ میں گھروں اپݨے ٻاہر نکلدا پیاں، پچھوں میرا پلاٹ مکان شکان تھی ڳئے، ہݨ ٻاہر نکلدے پئے ہیں۔ ہک تاں اساں لوکاں کول پچھسوں بھئی اڄ کے ݙیہاڑا ہے تے کیویں منایا وے۔ ݙیکھاں پچھدے ہیں بھئی 14 اگست دے بارے کوئی ڄاݨدا ہے یا نہیں، اس ݙیہاڑ دی جیڑھی خصوصیت ہے اتھوں ڄاݨدا ہے یا اس بارے وی نہیں۔ 13ویں مہینے دے وچ تحفہ ݙیووں۔ وعدہ تھیا، زندہ رہ ڳئے ہوندا۔ اڳے کتنا ݙیہاڑے تھی ڳئے رہندے پئی ہے؟ 13 مہینے، باقی 14.5 مہینے رہندے۔ 13 مہینے دے وچ۔ نہیں، کیڑھی خوشی اچ کھواوݨی سی؟ اے غاز تے ݙتا اس گھڑمالا ایندا کرایہ۔ کوئی دن میں 14 اگست کوں نہ کتھی آئے۔ 14 اگست کوں کتھی آئے؟ ݙس تاں سہی۔ 14 اگست کوں کتھی آئے؟ پاکستان بݨا آئے۔ پاکستان اڳلا بݨا آئے؟ سوال، ہاں، بݨا آئے ساݙا پاکستان آزاد تھیا آئے ملک۔ اچھا، 14 اگست کوں؟ جی ہاں۔ اے آہدے میکوں پتہ کونی۔ شودے دیہاتی بندے نا۔ ہاں، سارا ݙیہاڑی کریندن جی۔ انہاں کے پتہ بھئی کتھی آج کے نہیں۔ 14 اگست منایا آوی اڄ؟ اڄ منایا سارا ݙینہہ جی، شغل میلہ، انشاءاللہ خوشی منائی ہے۔ اچھا۔ اپݨے ملک دے آزاد تھیوݨ دی خاطر۔ نہیں، اس طرح تے سݨا تاں ہوسی نے بھئی کیڑھی تاریخ کوں تھیا 14 اگست، 14 اگست اڳاں۔ 1947۔ اچھا۔ یار، اساں ویندے پئے ہاسے نا، اے ساکوں نہ لڳا نا، انہاں کول پچھدے ہیں، ٹھیک ہے بھئی، اڄ کیڑھا ݙیہاڑا ہے؟ اتوار۔ اتوار تے اوویں 14 اگست دے بارے ڄاݨدے وے، 14 اگست کیشی آئی؟ کیش ڄاݨدے ہیں؟ پاکستان دے۔ ہیں؟ ݙس بھائی۔ یار، انہاں کوں کوئی پتہ ہے۔ ویور، ماحول ݙیکھو پچھوں کیڑھا سوہݨا مزے دا سہرا ہے۔ ٹبہ شبہ ہے۔ ویور، میرے نال نے اتھاں سامݨے نا ترائے چھوہر کھڑوتے نا، انہاں کول نا 14 اگست دے بارے پچھدے ہیں۔ ویور، میں ہݨ انہاں نال ترائے جیڑھے ٻیٹھے ہیں نا، انہاں کول میں آ ڳیا نا، انہاں کول نا 14 اگست دے بارے پچھدے ہیں بھئی 14 اگست کوں نا کتھی آئی۔ ہاں بھائی، تہاݙا کیا ناں ہے؟ عباس رضا۔ عباس رضا۔ تہاݙا؟ اظہر عباس۔ مزمل عباس۔ مزمل عباس۔ اچھا، عباس رضا بھائی، تساں اے ݙسو 14 اگست کوں کتھی آئی؟ قائد اعظم پیدا تھیا ہے۔ قائد اعظم پیدا تھیا آئی؟ اچھا۔ 14 اگست کوں کتھی آئی؟ علامہ اقبال ڄما آئی۔ علامہ اقبال ڄما آئی۔ ݙوہاں وچ کیڑھا سچ ہے؟ تریجھے کول پچھوں نا کھاں۔ وچ گھنو۔ اے سارا جھوٹ، میں قائد اعظم دی بھیݨ ڄمی۔ 14 اگست کوں قائد اعظم دی؟ بھیݨ ڄمی۔ اچھا۔ ٹھیک، ٹھیک۔ پر اڳاں ڄلدے ہیں، جیڑھا کوئی دوست ٻیٹھے ہوسن یا گاؤں دے وچ جیڑھا ساکوں اڳوں ملدا ویسی، اوندے کول پچھدے ویسوں بھئی 14 اگست کوں نا کتھی آئی۔ السلام علیکم۔ وعلیکم السلام، کیا حال ہے؟ کیا حال ہے جی؟ ٹھیک ٹھاک۔ السلام علیکم۔ کیا حال؟ کیا کریندے ٻیٹھے وے؟ ایسے ماحول۔ ڳالھ گپ تے؟ یس۔ اڄ 14 اگست منائی آوے؟ جی ہاں، وہ اسی طرح۔ 14 اگست کوں اڄ کیا کیتا آوے؟ کہ جھنڈے شنڈے لائے نے؟ جی ہاں، سجا رکھا پورے۔ اچھا، 14 اگست کوں کتھی آئی؟ پاکستان قیام ہے چاہے۔ 14 اگست تے اڳوں کوئی سن شن یاد ہے یا کونا؟ 1947، 14 اگست۔ اچھا، السلام علیکم۔ وعلیکم السلام۔ کیویں حال ہن؟ ٹھیک حال ہن۔ اڄ ٻوٹاں شوٹاں دے نال ٻیٹھے ہیں؟ بس یار، ہوا لینے ٻیٹھے ہیں۔ اچھا۔ ہاں۔ سݨا۔ ٹھیک، تساں سݨاؤ۔ کیویں حال ہن؟ اوکا ٹھیک ہے۔ ݙوڑے دھاڳے شاڳے پاتی ودے ہتھ اچ۔ ملنگ بݨے ودے ہیں یار۔ ملنگ بݨدا ہے۔ اے کن اچ کیش پاتی ٻیٹھے؟ اے والی۔ والی شالی ہے؟ ہاں۔ کیویں ٻیٹھے ہیں؟ کال تے لڳا ٻیٹھا۔ کیا نہ ڳالھ کریندا ٻیٹھے؟ سنگتیاں ساتھیاں نال۔ رزلٹ آوݨ والا، کوئی حال حوال چاہندے ٻیٹھے ہیں۔ اچھا، 14 اگست منائی آوی اڄ؟ 14 اگست یار کونی منائی۔ اچھا۔ 14 اگست دے بارے پتہ ہی وی کیش ہے؟ 14 اگست مناوݨ یعنی کہ وطن دا جیڑھا ہے نا، ݙینہہ مناوݨ مومن دی نشانی ہوندی ہے۔ اچھا۔ لیکن با امام حسین دے غم دے پیچھے نہیں منائی۔ پتہ ہے۔ پتہ ہے۔ سارے انہاں گاؤں دا ماحول، انہاں جیڑھے ٻال شال انہاں کھیݙدے پئن۔ اے ݙو اپݨیاں ٹیماں بݨائی کھڑوتن، ہک پہلی اورلی ٹیم کھڑوتی ہے، تے ہک اپرلی ٹیم کھڑوتی ہے۔ لیکن انہاں کول ونڄ کے نہ پچھدے ہیں۔ ویور، میں اپݨے نال جیڑھی سارے گاؤں تے دیہات دے وچ ٹیم کھیݙدی کھڑوتے ہیں نا کرکٹ دی، چھوٹے چھوٹے ٻال، تے میں انہاں کول آیا تے ہݨ میں انہاں کول نا 14 اگست دے بارے نا پچھساں بھئی 14 اگست کوں نا کتھی آئی۔ تے ساری جیڑھی ٹیم ہے نا، اے پوری ساری اکٹھی تھی ڳئی ہے۔ بس تے انہاں کول نا ہݨ 14 اگست دے بارے پچھدے ہیں۔ 14 اگست کوں کیا تھیا ہئی؟ ساݙا ملک پاکستان آزاد تھیا ہئی۔ پاکستان زندہ باد۔ پاکستان زندہ باد۔ اڄ دی ویڈیو دا کریندے پئے اتھائیں اینڈ۔ اگر ساݙی ویڈیو تہاکوں اچھی لڳی ہووے تاں ساݙے چینل کوں لازمی سبسکرائب کرݨا ہے۔ اوکے، اللہ حافظ۔